رستے انچو کہ منا رسی، ہمکہ احترام کہ منارا شما دئے، اگر شما عطا شاد ءَ را بداتگ ات، بگندے شما داتگ، لیکن چند مردم آرا کہ من تربت ءَ کہ رستگاں، من بائی نام گوشاں، ڈاکٹر مالک صاحب بھی نزاں کہ من ایشی ءَ دعوت بدیاں، ارشاد پرواز ہم نزاں، اور دیوان توک ءَ ہر ایک فرد دیگہ ہمیں گپ زاں کہ مبارک قاضی کا خبر ہے تو عطا شاد بھی گپ کنگا ہے۔ عطا ءِ بابت ءَ من چے بگوشاں؟ آئی ذاتی زندگی ءَ۔ جی قاضی صاحب، من شراب والا دم برتا، من چس کشائیں۔ ما آئی ءَ را پاک لینڈ ہوٹل ءَ یا شیس ہوٹل ءَ یا کجا بھی جاگہ چس کشائیں تا۔ اور چس پاکنوں کے نام ہم سمجھ آتے ہیں۔ ابھی بولا، پلیز۔ نوں مئے دیمترے سیگمنٹ ایں، ساز و زیملی پہلوان کایاں ادا شعر گوشنتے۔ 5 منٹ ءَ چہ رند مئے دومی سیگمنٹ بندات بی۔ ما واجہ قاضی ابا ءِ لک منت واراں، پروگرام قاضی صاحب ءِ گے اور انشاءاللہ باندا بیگا قاضی صاحب کہتے ہیں کہ شعراں لازم گوش دارے۔ منت واراں۔ نوں مئے ساز و زیملی بزاں کہ پہلوان شعر گوشاں۔ واجہ بیا اسٹیج سرا۔ فدا۔